سنڌ ۽ آ ساهه اسان جي سنڌي ڀائر. ساهه ۾ آ سنڌ ۽ آ ساهه اسان جي سنڌڙي. پٽ اسين تنهنجا تون آهين ماء اسان جي سنڌڙي. واعدو آڏو خدا جي ٿا ڪيون توسان اسان تنهنجي مٺڙي سنڌڙي رهندي توکان ۾. منهنجا هن ڌرتيء جا وارثو جيئي سنڌ جيئي سائين جي ايم سيد. اڄ اسان ان عظيم شخصيت جي جنم ڏينهن تي ته گڏ ٿيا آهيون. ٻه عظيم شخصيتون پاڪ تاريخ ۾ نورالدين جمالي جي جو جنم ڏينهن ۽ 25 تاريخ تي سائين محمد خان شيخ جيڪي جن جو تعارف صرف ايترو ٻن لفظن ۾ ته سنڌ جي عظيم عاشق رهبر سنڌ سائين جي ايم سيد جا ٻئي لاڏلا ۽ سنڌ تان گور ٿي شهيد ٿي هن سنڌ تان پنهنجي گور سر ڪرڻ واري شهيد بشير خان قريشي جا لاڏلا ساٿي انهن کي جنم ڏينهن جون ڪروڙين واڌايون، لکين واڌايون. محمد خان شيخ ۽ نورالدين جمالي جيئن ڪو برانڊ هوندو آهي، ڪا ڪمپني هوندي آهي، چوندا آهن ڀائي نام ئي ڪافي آهي. هي ايڏا عظيم انسان آهن جو نورالدين جمالي جو نالو کڻو يا محمد خان شيخ جو ته بس ڪو به تعارف جي ڪنهن شيء جي ڳالهه ضرورت ئي ناهي. ڪجهه دوست انهن کي شايد ڪجهه سالن کان سڃاڻندا هجن پر اسان جو انهن سان جنم جنم جو رشتو آهي. اهو دور ڪراچي ۾ جنهن ۾ دهشتگرد هجن، جنهن ۾ ڪراچي جي ڪنڊ ڪڙڇ ۾ اهو گوليمار هجي، اهو لالو کيٽ هجي، حتيٰ ڪي جيڪو هنن جو ڳڙهه نائن زيرو عزيز آباد جيڪو ڀانگورا ڳوٺ آهي اصل ۾ ان کي نائن زيرو عزيز آباد ڪيو آهي. اتي منهنجو سائين سڪندر ميراڻي انهن دهشتگردن کي انهن جي علائقن ۾ انهن جي مورچن ۾ ڀڄائي ڪري اتي پنهنجي سنڌي ماڻهن جي حفاظت ڪئي آهي. اهو دور لالو کيل جو توهان نالو ٻڌو هوندو ته لالو کيل بعد وڏو وڏو دهشتگرد. پر يقين ڪيو اتي جڏهن ان بلوچ پاڙي تي انهن حملو ڪرڻ جي ڪوشش ڪئي اتي هي نورالدين پنهنجو محمد خان ۽ ٻيا دوست اتي پهتاسين. صبح مان خبر پئي ڇو جو اڪثر ماڻهو آفيسن ۾ ڪمن ۾ ويندا آهن اسان کي خبر نه هئي. آفيس ۾ هڪڙو منهنجو ماسات اهو آفيس چئين هڪڙو امراء هو لالو کيل جو ليٽ آيو. چئين يار هو آپ تو ڪر هم لوگ سرجاني ٽائون چلي گئي ٿي وو جي ايس ايل ڪي دهشت گردو ني حمله ڪر ديا ته هم ني علاقه ئي خالي ڪر ديا. معنيٰ ايتري قدر اسان جا ماڻهو حفاظت ڪئي آهي. محمد خان شيخ ۽ نورالدين جمالي. هميشه هن سلسلي کي اڳتي وڌايو آهي، چاهي ڪهڙا به دهشتگرد هجن. پر ڏسو محمد خان جي هڪڙي خوبي اهو مورچن ۾ به وڙهيو آهي، ان هٿيار به کنيا آهن، پر اڄ اهو ساڳئي ئي مورچي تي پنهنجي قانوني ويڙهه سان پنهنجن ماروئڙن جي، پنهنجي ماڻهن جي خدمت ڪري رهيو آهي. مورچو ساڳيو آهي. چاهي ڪهڙو به دهشتگرد لينڊ گريبر ملڪ رياض هجي يا رانجهاڻي جو ڪيس هجي چاهي ٻيا ڪيس دهشتگردن جا هجن. توهان کي خبر هوندي ته شهيد بشير خان قريشي تي جيڪو حملو ٿيو ان ۾ شهيد مشتاق خاصخيلي شهيد ٿيو. ان ۾ هڪڙو دهشتگرد مارجي ويو، ٻيو دهشتگرد زخمي حالت ۾ ان کي سزا ڏيارڻ آخري سزا تائين وڙهيو. توهان کي خبر هوندي ته اهي ماڻهو ڪيڏا مضبوط دهشتگرد هئا. کلو چوان ٿو ته اهي ڪهڙي مٿي سرڪار جا ماڻهو هئا. پيشي تي وڃڻ تان به ماڻهو پريشان ٿيندا هئا. اهي ٿريٽ، اهي ڌمڪيون پوء هڪ پاسي ڪري انهن کي نه کنگهيو ئي ڪونه، ان دهشتگرد کي سزا ڏياري پهچايو. اها آهي انهن جي بهادري. ۽ اڄ بحريا ٽائون جي اندر. توهان ملڪ رياض کي معمولي نٿا سمجهو. ارب پتي کرب پتي ڪوٽون خريد ڪري ڇڏيون هن. جڏهن اسان سڀ گرفتار ٿياسين ته توهان تصور ڪريو مهيني جي اندر سڀ اسان ٻاهر اچي وياسين. اهو توهان سوچي به نٿا سگهو. هڪ هڪ ماڻهوء تي 32 32 ڪيس، دهشتگردي، بغاوت. پر هن محمد خان شيخ ۽ ان جي جيڪي به وڪيل دوست ٻاهر ويٺا آهن، ان سڀني جي مدد سان اسان سڀ دوست به ٻاهر ويٺا آهيون.